واجہ تئی گوں سوالے، سوال اش انت کہ مئے معاشرہ ءِ توکا نظر ءِ جو استیں بد گوشاں یا کہ جو استیں سحر و چیزاں چہ بچگا وڑ وڑیں ملایانی کرا مردم رواں۔ تو یک براتے ءَ سوال کتا کہ یکے کرا ما شتگاں، آئی گتا سہریں مرچ ستکا، گوشتی تئی جو استیں ما علاج ءَ کنی، نظر ءِ بد ترا لگتا۔ اے اسلام ءِ روح ءَ جائز ہیں کہ نہ؟ افسوس گپ ہمشی کہ مرچی مسلمان چہ وتی دین ءَ ہم واقف نہ ہاں، وتی دین ءَ ہم شر نہ زاناں۔ جی ہاں۔ اور پدا ہنچیں مردمانی دستا یرگمالاں کہ آ ہم دین ءِ صحیحیں طرز و طریقہ ءَ ہم نہ زاناں، آہانا اے چیز وتی لاپ بنائینتگاں پہ وتی لاپ ءِ واسطہ۔ جی ہاں۔ البتہ اے وڑیں جواز ہچ نے کہ مردم مثلاً یک چیزے بن بدنت و آہی دوتاں بداری پہ نظر ءِ بچگ واسطہ۔ اگاں یک مردم اے کارا ہمے واسطہ کنگائیں، مثلاً پلپلے وغیرہ چیزے سوچی دوتاں وتی دیما جاں یا کجام طریقہ ءَ کن، ءُ گوشی اے شفا دیوک اللہ ایں، اے سبب اے، اے شرک اصغر تہا علماء گوشاں رو۔ پرچا کہ تو یک ہنچیں چیزے وتی شفا ءِ سبب جوڑ کنگائے کہ اللہ رب العالمین ءَ آ تئی سبب جوڑ نہ کتا پہ شفا واسطہ۔ جی۔ دومی اگاں یک مردمے ہمے عقیدہ ءَ بداری، توبہ نعوذ باللہ، ہمے دوت کہ منا لگاں یا ہمے پلپل ءِ دوت وغیرہ چونیں کہ دوتے بی ہمشی جند منا وش کن، اے توبہ نعوذ باللہ شرک اکبر ءَ رو، مردم چہ اسلام ءَ در کے۔ جی۔ پرچا کہ شفا دیوک اللہ رب العالمین اے نہ ہیں۔ بے شک جی۔ اور شفا ءِ سبب چی ہیں؟ اللہ رب العالمین ءَ، اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مارا سوج داتگ و گوشتا۔ اور یقیناً نظر یک حقیں چیزے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو العین حق، کہ نظر یک حقیں چیزے کہ آ مردم ءَ گیشتہ ہچ وڑیں شک نے۔ جی۔ بلکن دگہ حدیثے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائند، قضا و قدر ءَ ہچی پیسر کت نہ کن بغیر نظر ءَ، جی۔ بلکہ نظر، بعض مردم چہ نظر وجہ ءَ مریت رو۔ جی۔ اے ہم حدیث تہا کیت ہیں۔ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یأمرنی ان استرقی من العین، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ منا حکم دا کہ من وتا دم بکناں چہ نظر ءَ، جی۔ چمے۔ نظر ءِ دم چیا؟ نظر ءِ مستریں دم مسلمان مرچی وتی ہما روزمرہ اذکار کہ صحب و بیگاہ ہر مسلمان ءِ سرا الم کہ بوانی۔ جی۔ بلے ما مسلمان مرچی بجائے وانگ ءَ ما اشیاں کہ بچاریں، وانگ ءَ ہم نہ زانیں۔ جی۔ ہنچو کہ مسلمان پنچ وقت نماز ءَ وانی، دنیا ءِ مصائب و پریشانی و نظر، سحر، جادو وغیرہ اے درستاں چہ انسان رکی۔ ہما وقتا کہ انسان صحب و بیگاہ ءِ اذکاراں مدام بوانی، وتی سرا المی اش بکن۔ جی۔ ہمیں بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء، اعوذ بکلمات اللہ التامہ، دگہ باز اذکاراں کہ صحب و بیگاہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا گوشتگاں، جی۔ روز مرہ مارا وانگیاں ہر روچ۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من صلی الصبح فهو فی ذمة اللہ، ہر کسے کہ فجر ءِ نماز ءَ بوانی، آ اللہ ءِ ذمہ ءَ ایں۔ جی۔ یعنی یک مردمے فجر ءِ نماز ءَ پاد ءَ، پہ وہد، پہ ٹیم، پہ وتی وقت ءِ سرا مردینے مسیت ءَ برو، جماعت ءَ برو، فهو فی ذمة اللہ، آ روچ ءَ اللہ ءِ ذمہ ءِ تہا ایں۔ جی۔ یکے کہ اللہ ءِ ذمہ ءَ بی، نہ آئی ءَ چم کار کن، نہ حسد کار کن، نہ سحر کار کن، نہ جادو کار کن۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ہر کسے کہ فجر ءَ بعد من قال لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، كانت حرزا من الشيطان يومه ذلك حتى يمسي۔ کہ ہر کسے اے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، اشیا 10 رندا صحبا بوانی، اے آئے روچ، آ پوریں روچا حفاظت ءِ تہا ایں چہ ہر وڑیں خرابی، بدی، نقصان ءَ تاکہ بیگاہ بہ بی۔ جی۔ ہمیں وڑا مغربا بعد ہم مارا 10 10 رندا اے دعا وانگی ایں۔ اور ہمیں وڑا حدیثے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اگاں یک مردمیا یکے نظر کو، جی ہاں۔ تو ہما کہ آئی سرا نظر کپتا، آئی ہما پریشانی و بیماری ءَ گپت، نظرا لگے، گڑا ہما نظر کنوک دزماز بگی اور پدا جان ہم بشودی، ہمے آپ ہمائی سرا ریچگ ببا، ہما کہ نظر کنگ بوتا، اے آئی علاج ایں۔ اگاں یک مردمے زان کہ منا کئے نظر کتا، ہمائی ءَ بگشیا پوریں دزماز گی، پدا جان شودی، پدا ہمے آپ ہمائی سرا بر ریچگ ببا، ہما کہ نظر کنگ بوتا، اے آئی کنفرمیں علاج ایں کہ مکمل وش بی، جی۔ چہ حدیث ءَ ثابت ایں۔ بلے اگاں یک مردمے نزان آئی ءَ نظر کنگ بوتا، آ صحب و بیگاہ اذکاراں مدام بوانی، ہمے ذکر و اذکاراں مدام بوانی، ہر وقت شانی پابندی ءَ بکن، انشاءاللہ اللہ رب العالمین آئی ءَ وش کن۔